السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ آپ کے اوپر کالا جادو کیا گیا ہے، جس کی وجہ سے آپ کے رشتوں کی بندش ہو گئی ہے۔ نہ کسی بچے کا رشتہ ہوتا ہے، نہ کسی بچی کا رشتہ ہوتا ہے۔ اگر کوئی رشتہ آتا ہے تو وہ کوئی نہ کوئی وجہ بن جاتی ہے جس کی وجہ سے وہ رشتہ ختم ہو جاتا ہے، اور وہ رشتہ مکمل طور پر آپ کے لیے فائدہ مند نہیں رہتا، سود مند نہیں رہتا۔ اس کو سود مند کرنے کے لیے رشتہ نہیں آتا، اس کو لانے کے لیے اور رشتے کو مکمل طور پر کامیاب ہونے کے لیے اور اچھا رشتہ لانے کے لیے یہ بہت ہی اچھا وظیفہ ہے۔ آپ نے ظہر کی نماز پڑھ لیا کرنی ہے، اسی جگہ پر آپ نے باوضو بیٹھ جایا کرنا ہے۔ یہ وظیفہ جس بچی کا یا بچے کا مسئلہ ہے کہ شادی نہیں ہو رہی، رشتہ نہیں آ رہا ہے، وہ بھی کر سکتا ہے۔ بچے کے والدین بھی کر سکتے ہیں، ان کا کوئی بہن بھائی بھی کر سکتا ہے، کوئی بھی ان کا عزیز و اقارب، کوئی رشتہ دار، کوئی دوست احباب کر سکتا ہے۔ اور یہ آپ نے سورہ رحمان کو 3 دفعہ تلاوت کرنا ہے، خود بھی کر سکتے ہیں۔ اگر آپ کا تلفظ ادائیگی صحیح نہیں ہے تو میں نے آپ کو ریکارڈ کر کے دے دینا ہے، یہ آپ نے توجہ کے ساتھ، فوکس کے ساتھ سننا ہے، اور اس کے بعد اللہ سے آپ نے اس بچے کا نام لے کر رشتے کے لیے دعا کرنی ہے۔ اللہ کی ذات اپنی کرم سے، اپنی مہربانی سے آپ کی دعا قبول فرما کے آپ کے لیے رشتہ بھیج دے گی۔ آپ کا رشتہ اچھی جگہ پر مکمل طور پر اور مضبوطی کے ساتھ اور اچھی نیک نیتی کے ساتھ، اچھی بنیاد کے ساتھ قائم ہو جائے گا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان. خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان. رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان. مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان. يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان. وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان. كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان. يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان. سنفرغ لكم أيها الثقلان فبأي آلاء ربكما تكذبان. يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان. يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان. فإذا انشقت السماء فكانت وردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان. فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان. يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام فبأي آلاء ربكما تكذبان. هذه جهنم التي يكذب بها المجرمون يطوفون بينها وبين حميم آن فبأي آلاء ربكما تكذبان. ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان.
ذواتا أفنان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان فيهما من كل فاكهة زوجان فبأي آلاء ربكما تكذبان متكئين على فرش بطائنها من استبرق وجنى الجنتين دان فبأي آلاء ربكما تكذبان فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان ومن دونهما جنتان فبأي آلاء ربكما تكذبان مدهامتان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان نضاختان فبأي آلاء ربكما تكذبان فيهما فاكهة ونخل ورمان فبأي آلاء ربكما تكذبان فيهن خيرات حسان فبأي آلاء ربكما تكذبان حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان متكئين على رفرف خضر وعبقري حسان فبأي آلاء ربكما تكذبان تبارك اسم ربك ذي الجلال والإكرام بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووزع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال فخار وخلق الجن من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فاني ويبقى وجه ربك ذي الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان فإذا انشقت السماء فكانت بردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام فبأي آلاء ربكما تكذبان هذه جهنم الذي يكذب بها المجرمون يطوفون بينها وبين حميم آن فبأي آلاء ربكما تكذبان ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان ذواتا أفنان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان فيهما من كل فاكهة زوجان فبأي آلاء ربكما تكذبان متكئين على فرش بطائنها من استبرق وجنى الجنتين دان فبأي آلاء ربكما تكذبان فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان ومن دونهما جنتان فبأي آلاء ربكما تكذبان مدهامتان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان نضاختان فبأي آلاء ربكما تكذبان فيهما فاكهة ونخل ورمان فبأي آلاء ربكما تكذبان فيهن خيرات حسان فبأي آلاء
آلاء ربكما تكذبان حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان متكئين على رفرف خضر وعبقري حسان فبأي آلاء ربكما تكذبان تبارك اسم ربك ذي الجلال والإكرام بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجن من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان فإذا انشقت السماء فكانت وردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان يعرف المجرمون بسيماهم فيؤخذ من نواصي والأقدام فبأي آلاء ربكما تكذبان هذه جهنم التي يكذب بها المجرمون يطوفون بينها وبين حميم آن فبأي آلاء ربكما تكذبان ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان ذواتا أفنان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان فيهما من كل فاكهة زوجان فبأي آلاء ربكما تكذبان متكئين على فرش بطائنها من استبرق وجنى الجنتين دان فبأي آلاء ربكما تكذبان فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان ومن دونهما جنتان فبأي آلاء ربكما تكذبان مدهامتان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان نضاختان فبأي آلاء ربكما تكذبان فيهما فاكهة ونخل ورمان فبأي آلاء ربكما تكذبان فيهن خيرات حسان فبأي آلاء ربكما تكذبان حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان متكئين على رفرف خضر وعبقري حسان فبأي آلاء ربكما تكذبان تبارك اسم ربك ذي الجلال والإكرام اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اے اللہ اپنے محبوب کے صدقے یا اللہ اپنے رحیم کریم ہونے کے صدقے یا اللہ اپنے
پیاری امت محمدیہ کے صدقے یا اللہ اپنے صدیقوں رفیقوں کے صدقے یا اللہ اپنے کربلا کے شہیدوں کے صدقے یا اللہ جن لوگوں کے جن بچیوں کے بچوں کے رشتے نہیں آتے، رشتے نہیں ہوتے، رشتے مستحکم نہیں ہیں، رشتوں کے اندر مسائل آ رہے ہیں یا اللہ ان کے رشتوں کا وسیلہ عطا فرما یا اللہ اپنی غفور رحیم ذات ہونے کے ناطے سے یا اللہ اپنے رحیم ہونے کے ناطے سے یا اللہ اپنے محبوب کے صدقے سے یا اللہ اپنے حبیب کے صدقے سے یا اللہ اپنے خلیل کے صدقے سے یا اللہ اپنے کلیم کے صدقے سے یا اللہ اپنے ذات رحیم کریم ہونے کے صدقے سے یا اللہ جن بچے بچیوں کے رشتے جادو کی وجہ سے جنات کی وجہ سے رکے ہوئے ہیں، رشتے نہیں ہوتے، رشتے نہیں آتے، اگر رشتے آتے ہیں تو ان میں کوئی مسئلہ پیدا ہو جاتا ہے، ان میں مسائل پیدا ہو کر وہ رشتے ٹوٹ جاتے ہیں، ختم ہو جاتے ہیں، رشتوں کا بہت زیادہ بحران ہو چکا ہے، جن کے لیے یہ بہت بڑے مسائل بن چکے ہیں، ان کی عمریں زیادہ ہو رہی ہیں یا اللہ ان کے لیے رشتوں کا اچھا بندوبست عطا فرما یا اللہ تو غفور رحیم ذات ہے یا اللہ تمام لوگوں کی تمام خواہشات کو پوری فرما یا اللہ تمام لوگوں کے جو مسائل ہیں خصوصاً بچیوں کے رشتوں کے جو مسائل ہیں یا اللہ ان کو حل فرما یا اللہ اپنے اس کلام کے صدقے سے یا اللہ اس کلام کی برکت سے یا اللہ اس کلام کی طاقت سے یا اللہ تو غفور رحیم ذات ہے، تو خود ہی فرماتا ہے کہ میرے کلام کے اندر بہت طاقت ہے یا اللہ اس طاقتور کلام کے صدقے سے یا اللہ جن بچیوں کے رشتے نہیں ہوتے، رشتے نہیں آ رہے یا اللہ ان کا سبب پیدا فرما اور اچھے رشتے ان کے لیے بھیج دے یا اللہ اچھے رشتے ان کے لیے قائم فرما یا اللہ اچھے رشتے عطا فرما یا اللہ تمام پریشانیوں کو ختم کر کے یا اللہ ان اچھے رشتوں کا بندوبست عطا فرما یا اللہ اس وظیفے میں یا اللہ اس صورت میں تو دوبارہ یہ آیت تو نے دہرائی ہے کہ تم میری کون کون سی نعمت کو جھٹلاؤ گے، ہم لوگ تمام نعمتوں کو جھٹلائے ہوئے ہیں، تمام نعمتوں کو بھولے ہوئے ہیں یا اللہ ہماری خطاؤں کو معاف فرما کے یا اللہ سے ہمارا تمام صغیرہ کبیرہ گناہ معاف فرما کے یا اللہ ہماری دعاؤں کو قبول فرما یا اللہ تمام لوگوں کے جو بھی یہ ویڈیو سن رہے ہیں یا اللہ جو بھی یہ وظیفہ کر رہے ہیں یا اللہ ان کو رشتوں کے معاملے میں جو پریشانی ہے ان کو یا اللہ حل فرما، اپنی مدد سے، اپنی رحمت سے، اپنی قوت سے، اپنی طاقت سے ہماری دعاؤں کو قبول فرما۔